آہدا السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آہدا رحیم یار دے پیو ݙو ماݨھوں پکڑ مارین، ہک یونس انڈاڑ، ہک چڈاڑ ہے۔ الے کتھوں دے وی ہے، غریب عوام پکڑ مریندا پئے۔ یونس انڈاڑ کوں ہفتہ پہلے لاہور توں پکڑ اتھائیں چا آئے، اڄ رات مقابلہ ڄݨوا ماریس کہ میں مقابلے اچ مارے، میں نو قتلیں اچ ملوث ہاں۔ آکھ اللہ خیر کریسے ڈی پی او صاحب، توں نو قتلیں والا کوئی ملوث ماریا ہی، توں یعنی رشوت گھنی، پمپل نہیں، توں غریب کوں بالکل جیکا محنت مزدوری کریندا اوں کوں پکڑ توں مار ݙتی۔ آکھ اللہ خیر کریسے، جݙی توں نو قتلیں اچ ماری تیکوں سمجھ آؤسے۔ ہݨ اے کوٹ سبزل ایس ایچ او شو کیتی کھڑے کہ میں ایکوں ڈکیتی دے وچ مارے، مقابلے دے وچ مارے۔ آکھ اللہ خیر کریسے، اصل مقابلے تساں ماریا کیرھا ہے؟ تساں کوں تاں کوئی دلے پکڑوا ݙیندے، کوئی مخبری کریندو، ایں وجہ کنے۔ ہاں، تیکوں رانا رمضان کوئی رشوت ݙتی ہے، توں پکڑ مارے نہیں، اساں اے کماندے اچ ٻیٹھوں، ݙیکھ۔ توں اساکوں آ مار، دنیا کوں ݙکھا، تیکوں سمجھ آوے۔ نو قتلیں والے اساں منیندے ٻیٹھوں، اساں کیتے سے۔ توں غریب عوام پکڑ کیوں مریندا ٻیٹھی؟ ہاں، اے جی، ڈی I جی کوں اے اپیل ہے کہ ایکشن چاتا ونڄے۔ نو قتلیں والے مارے نے، اس کیے تے ہک مقدمہ وی نہ ہا۔ بالکل محنت مزدوری کریندے ہن، اتھوں لاہور توں پکڑ ہی ہک چھوکرے کوں مارے نے، ہک چڈاڑ والے۔ ہݨ کتھوں دا وی ہے، اسیݙا واقف وی نہیں ہے، ہک ݙینہہ دے وی نہ کوئی اسیݙا انڈاڑ دے کوئی سکا ہے، نہ کوئی چیز، نہ کوئی رشتہ دار ہے۔ ہݨ اے مقابلہ شو کیتی پئے کہ میں اہم رکن انڈاڑ گینگ دے ݙو مارے۔ میں آکھیا اللہ خیر کریسے، توں جݙی اسیݙے مریسی انڈاڑ گینگ دے، تیکوں سمجھ آؤسے۔